السلام عليكم. خير، امور مزيان، الحمد لله. ان شاء الله. حمامات مغربي، عايشك، كبر بيك. نحبوهم المغاربه. اصحابنا. بصح. واحبابنا. توانسة اقسم بالله عندهم حب كبير للمغرب، حتى المغرب اقسم بالله، وناس باهيه باهيه على احنا الاخر. شوف، ثم période حبوا العلاقة السياسية فسدوها مع المغرب، ما نجموش. هذوما معمر القذافي وهواري بومدين حبوا باش يدخلوا على تونس. هو الخطاب موجود مسجل حتى نتاع الحسن الثاني، كانوا نبعث les pilotes، l'armée marocaine، نبعثهم لتونس باش تونس ما يمسها حتى واحد. يعني هذاك نقدروه احنا موقف. حسن الثاني، الله يرحمه. الله يرحمه، يحب بورقيبة ويحب. زعما الشعب التونسي ما مقصرش في حقه من جهة المغاربة والله. حتى يعني احنا كمغاربه كي نتلاقاو مع الجزائريين هنا في تونس، ما والله ما عندناش شي حقد ولا، بالعكس. شوف، نحكي لك spontané، نحكي لك logique، مش انت يا مغربي. Les caractères l'Algérien ça va pas du tout. كي تجي المغرب مرحبا بك. اهلا الله وسهلا. يحفظك ليه، عايشك خويا. ناخذ ال sac، سامحني. عايشك خويا، كبر بيك، طريق السلامة، شكرا ليك.